السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ دی تاریخ ہے 7 تاریخ، 8واں مہینہ، 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن وی دبا ݙیو تاں تہاݙی مہربانی ہوسی۔ اڄ دی پئے ویڈیو شروع کریندے۔ اے جی، اے نر چردا کھڑے، ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ ایندے نال دی پٹھ کتھے جیڑھی پاک پتن شریف سیل ہوئی کھڑی ہے، گھن آ۔ اے ݙوہیں جاݨے کٹھے کر۔ اے ہݨ میری ذمہ داری ہے، میرے نال قادر بخش دا سودا کرا ݙتا، ڈائریکٹ قادر بخش کوں the number انہوں ݙے ݙتا، انہاں سودا اپݨا ڈائریکٹ کیتا، ٹھیک ہے۔ اے جوڑا میری جیڑھی ذمہ داری ہے، میں اپݨی پوری کریندا پیا، کارگو کریندا پیا، پاک پتن شریف ساہیوال تک اے کارگو ہوسن، اپݨا او آ کے ساہیوال وچ ریسیو کر ویسن۔ ہک اے پٹھ، ہک اے بکرا۔ اے ماشاءاللہ تندرست ہن، ساݙے کولوں کسے قسم دا مسئلہ مسائل کوئی نہیں، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ اور رکشہ تیار ہے، 8:30 وڄے گݙی آئے گی۔ ہݨ ٹائم ہوندا پئے جی 7 وڄ کے 5 منٹ، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، ملدے ہیں تہاکوں اݙے تے۔ اچھا، اے کوئی پٹھ گھنݨا چاہوے تے ایندی قیمت ہے 35,000 روپے، قادر بخش منگدا ہے، ٹھیک ہے۔ 1000، 1500 دی میں پیار محبت ہی کرا ݙیساں، 2000 تک، ٹھیک ہے، اس توں گھٹ نہیں کریندا، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ قادر بخش رکشہ۔ اے جی اللہ خیر کرے، اسے آئے کھڑے اݙے دے اتے، پاک پتن شریف والی گݙی آݨ والی ہے۔ اے جاسی ساہیوال تک، ٹھیک ہے، ساہیوال توں پاک پتن والا بھائی آسی، ریسیو کر ویسی، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اے ساݙے کول دوویں جانور تندرست ہن، کسے قسم دا مسئلہ مسائل کوئی نہیں۔ اللہ نہ کرے رستے کوئی وادھا گھاٹا ہے، نہ اساں ذمہ دار ہیں نہ گݙی والے ہوسن۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، گݙی پہنچݨ والی ہے۔ ٹھیک ہے، اے جی اللہ خیر کرے، گݙی آ ڳئی۔ ٹھیک ہے، لوڈ کراندے پئے۔ ہاں جی، ہاں جی۔ پا ݙے، پا ݙے، پا ݙے، پا ݙے، پا ݙے۔ اے جی کھلی ڈگی، رستے کوئی وادھا گھاٹے، نہ گݙی والے ذمہ دار تے نہ اساں۔ اللہ دا مال ہے، اللہ دی امانت۔ موبائل نمبر ول ساکوں ݙیویں توں انہاں نے۔ گھنے وچ 600 رسی۔ ٹھیک، اللہ خیر کرے۔ 486 گݙی the number ہے جی۔ ٹھیک ہے، اللہ پاک انہاں خیر مہر گھن ونڄے۔ ٹھیک ہے، وݙی گݙی ہے، لاہور لاری اݙے۔ اے ہڑپے توں ہی گزر کے ویسو؟ ہاں۔ او ہڑپے لہا گھنسی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا؟ ٹول پلازہ نہیں ہڑپے والا، اتھے ہی ہڑپے آ ویسو۔ 1:30، 2 وڄے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ لوڈ کرا ݙتی ہے۔ ٹھیک ہے۔ اللہ پاک کوں خیر مہر گھن۔ جاݨ ݙیو، جاݨ ݙیو۔ اللہ خیر کرے۔ اللہ پاک خیر مہر نال گھن ونڄے جی۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔